Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Al-Moufid en mathématiques de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui, on va commencer une nouvelle leçon intitulée Triangle et médiatrice. يعني المثلث وواسط القطع. Donc غادي نمشيو لهاد الكويستيان choisir la bonne réponse. غادي نختاروا la bonne réponse. Donc, en justifiant bien sûr, si MA est égal à MB, alors M est un point du cercle de diamètre AB. MAB est un triangle isocèle. MAB est un triangle équilatéral. Donc, شنو كيعني هاد الشيء؟ إلا كانت عندنا MA كتساوي MB، يعني أن M est un point du cercle de diamètre AB. Ce n'est pas nécessaire. Ce n'est pas nécessaire. MAB est un triangle isocèle. Donc هذا هو الجواب الصحيح. يعني هنايا دونك في الحقيقة هاد لا كيستيون هادي خصها اون شيماتيزاسيون. دونك هنا إلا كان عندنا MA كتساوي MB ناخدو لو بوان M، وكانت عندنا MA كتساوي MB بحال هكا. دونك اسكو M est un point du diamètre؟ لاحظتو هنايا ماشي ضروري. علاش؟ لأن ما عطاوناش الاستقامية اللي قرينا في الدرس الأول. دونك في لا بروميير ليسون لي نوسيون جيوميتريك ما عطاوناش بأن لي تروا بوين سون ألينيي باش نقولو بأن هذا سي ان ديامتر AB. دونك ما نقدروش نقولوا بانه قطر. علاش؟ لان هنايا لا يمثل قطر. الا رسمنا لو سيركل اللي كيمر من هاد النقط ما غاديش يكون هذا قطر. وبالتالي علاش؟ شنو السبب؟ لان لي بوين نو سون با الينيي. بالنسبه لايزوسيل واخا، دونك ايزوسيل المثلث غادي يكون ايزوسيل، دونك سي جوست. ولكن بالنسبه لايكيلاتيرال لا، ماشي ضروري. هذا الضلع هذا ني با نيسيسير باش يكون كيساوي ام ا اي ام بي. وبالتالي لا بون ريبونس هي هادي. واخا هاد لا ريبونس فيها واحد شويه ديال الا درنا هنايا مثلا ا و بي وخدينا ام منتصف، هنا ما عندناش ان تريونغل اصلا. دونك وبالتالي نورمالمون ثلاثه ديال لي كيستيون الحقيقه راه ني با جوست، ني با توجور جوست. ولكن شكون هي الاقرب الى الجواب الصحيح؟ هي انه سي ان تريونغل ايزوسيل، سيتادير مثلث متساوي الساقين. خصهم يزيدوا هنا الا كانوا لي بوين. دونك هنايا غادي نختمو الجواب. الا كانوا لي بوين الينيي بثلاثه غادي نطيحو في هاد لوكا. AB سي ان تريونغل دو سيركل، سي ان ديامتر ديال السيركل. الا كانوا لي بوين نو الينيي غادي نطيحو في هادي ستين. دونك هادو بجوج صحاحين على حساب لي بوين اسكي سون الينيي او لا نو سون با الينيي. دابا هما ما دققوش في السؤال مزيان. دونك اون باس. Sur quelle figure a-t-on BC est différent de AB plus AC؟ يعني هنايا في كل اش من يعني حالة اللي عندنا AB زائد AC مختلفة على BC. AB زائد AC إذا هنايا مختلفة. AB زائد AC مختلفة على BC. هنا AB زائد AC وهنا AB زائد AC. دونك هنايا في الحالة اللي عندنا اختلاف هي هادي، لأن AB إلا زدنا عليها AC ما غاديش تساوي BC، وبالتالي هادي هي اللي جوست. أما هنايا سي AB بلس AC إيت إيكال ا BC، وهنا AB بلس AC كتعطينا BC. دونك لو كا اللي عندنا AB بلس AC ديفيرون دو BC هي لو بروميير كا. Sur quelle figure a-t-on BC est égal à AB plus AC؟ إذا شكون هي الحالة اللي عندنا AB plus AC est égal à BC؟ AB plus AC إذا هادي وي، لأن هاد القطعة زائد هاد القطعة كتعطينا BC. AB plus AC هنايا لا، هنايا لا، سي ديفيرون. AB plus AC كذلك بحال هادي. دونك هنا في هاد لو كا معندناش AB plus AC est égal à BC، لأن BC est inférieur à AB أصلا، وعاد غادي تكون ABC كتساوي المجموع. امبوسيبل.
Donc on passe à la proposition suivante. Donc sur quelle figure la droite delta est un axe de symétrie du segment AB. Donc على أي شكل la droite delta إذن هذا المستقيم delta est un axe de symétrie. يعني هو عبارة عن يعني محور تماثل ديال لو سيغمون AB. دونك في الحالة هذه هنايا ما كاينش سيميتري لأن AB بعيدة عن المستقيم دلتا أكثر من A وبالتالي ما كاينش سيميتري، ما كاينش تماثل. هنايا ما كاينش تماثل لأن لو بوان A إلا بغينا لا سيميتري خصنا لا بيربونديكولاريتي غادي يجي هنا لا سيميتري وهنا كذلك، وبالتالي الحالة الوحيدة اللي عندنا A est symétrique ديال AB أو لا دلتا est un axe de symétrie هي هاد الحالة. Donc on passe dans le carré ABCD on a. إذن في هذا المربع ABCD شنو عندنا؟ Donc عندنا AC est supérieur à AB plus BC. AC est supérieur à AB plus BC. إذن الوتر أكبر من المجموع هادو. Donc non, c'est pas juste. علاش؟ لأنه c'est un triangle. AC est égal, donc AC est égal à AB plus BC. Non. AC est un axe de symétrie de carré. Oui. Donc, بالنسبة ل AC يمثل ماذا؟ un axe de symétrie, c'est-à-dire محور تماثل. يعني إلا جبنا دابا الأنسوخ ودرنا التطابق غنلقاو بأن هاد لو تريونغل كيتطابق مع لو دوزيام تريونغل وبالتالي هذه هي la réponse qui est juste. Donc on passe. On passe à la page suivante. On va travailler sur les activités pour découvrir des nouvelles notions concernant la géométrie. On va commencer par l'activité numéro 1 qui parle de l'inégalité triangulaire. شنو هي l'inégalité triangulaire؟ كتسمى المتفاوتة المثلثية. يعني أن جوج أضلاع ديال المثلث دائما عندنا أكبر من الضلع الثالث إلا بغينا مثلث. دونك هذا هو المفهوم ديال l'inégalité triangulaire، يعني المتفاوتة المثلثية. هنا هاد لابارتي هادي مغاديش نخدموها حيت غادي خص الاستخدام ديال الجيوجبرا. هنا nous n'avons pas هنا لو لوجيسيال هذا الجيوجبرا. On va travailler sur la première question هنا A et on passe à la question 2. Donc on va commencer par petit A. D'après vous يعني من خلالك يعني d'après vous يعني من في نظرك si l'on choisit 3 longueurs إلا اختارينا 3 ديال الأطوال en centimètres, est-il toujours possible de construire un triangle dont les longueurs des côtés sont ces nombres؟ يعني السؤال هنايا واش دائما هذه سيتين هذا تساؤل. يعني إلا عندنا 3 ديال الأطوال مثلا خدينا AB AC BC 3 ديال القطع بالأطوال نتاعها، مثلا إلا خدينا هنا 7 سنتيمتر هنا 5 سنتيمتر هنا 2 هنا سنتيمتر مثلا، واش دائما كيما بغينا نختارو هاد الأطوال دائما غادي نحصلو على ان تريونغل؟ دونك بيان سور سي نو. هنايا غادي حنا غنفترضو بأنه نو ومن بعد غادي نشوفو علاش قلنا نو. دونك لأن هذه فرضية نعتبروها فرضية بأن نقولو نو ومن بعد نتحققو من هذه الفرضية ونشوفو واش فعلا أنه ما يمكنناش شي مرات نرسمو مثلث انطلاقا من 3 ديال لي لونغور. دونك نمشيو لا دوزيام كيسيون. peut-on construire le triangle ABC؟ إذا هنا غادي نشوف عندنا هنا 3 ديال الاحتمالات. si AB est égal à 9 AC est égal à 6 BC est égal à 3. واش في هاد الحالة on peut tracer le triangle؟ donc on va essayer. donc غادي ناخدو donc أنا بالنسبة ليا نو. علاش؟ لأن ما غتعطيناش ان تريونغل، ولكن غادي نثبتوها. غادي ناخدو AB est égal à 9. donc AB غنعطيو نديرو فيه 9 ديال السنتيمتر الضلع AB. donc le côté AB 9 ديال السنتيمتر donc A B. donc عندنا هنا 9
سنتيمتر. ثم غادي ناخدو AC 6 سنتيمتر. هنايا on va utiliser bien sûr le compas. دونك شحال قلنا AC 6 ديال السنتيمترات. On va tracer. Donc je vais vérifier. Voilà. إذا انطلاقا من A غادي نرسم واحد لاغك، واحد القوس، ونتسنى نشوف واش غادي يتقاطعوا ليا. نزيد نمدد ماشي مشكل، على اساس انا المهم خصني نلقى النقطة الثالثة. دونك بي سي est égal à 3. بي سي est égal à 3. Donc elle y est 3 cm. Donc من خلال le point B, je vais tracer de هنا شنو كنلاحظ نورمالمون خصهم يجيو منطابقين، خصهم يجيو هكا، خصهم يجيو منطابقين. لان علاش؟ لان هنا 3 سنتيمتر وهنا قلنا 6 سنتيمتر إذن 9. إذا هنايا اسكو نو زافون ان تريونغل، اسكو بو تراسي ان تريونغل؟ لا. دونك هذا هو لو بوان سي. دونك هذا سني با، دونك نو. شنو غادي نقولو؟ نو اون نو بو با تراسي ان تريونغل. علاش؟ لأن الشرط اختل الشرط. ما هو الشرط؟ بوغ تراسي ان تريونغل خصنا إلا جمعنا جوج أضلاع غادي نلقاو كبر من الضلع الثالث. إذا باش نعقلو عليها ديما جوج كبر من واحد. دونك هنايا بيسك AC بلوس BC est égal à AB. 6 plus 3 est égal à 9. القاعدة شنو كتقول؟ خصنا AB أولا AC plus BC خصها تكون supérieure à AB strictement. دونك طونكو هاد المتفاوتة لم تتحقق، هذه هي اللي كنسميوها l'inégalité triangulaire. مادام l'inégalité triangulaire لم تتحقق on peut pas tracer le triangle في le premier cas. Donc غادي نشوفو لو دوزيام كا. est-ce qu'on peut tracer le deuxième؟ دابا بلا ما نتراسيو شنو غادي نديرو؟ دابا بلا ما نرسمو غادي نمشيو غير نتحققو، نشوفو شكون هو الكبير. 8 نجمعو الصغار. دونك كنخليو الكبير وكنجمعو الصغار. إذن AC plus BC est égal à 5,5 plus 4,5 donc est égal à 10. 10 cm est supérieur à AB اللي كيساوي 8 cm. donc on peut construire le triangle. On peut construire le triangle ABC في هاد لو كا هذا، لأن الشرط ديال l'inégalité triangulaire تحقق لأنه كناخدو الضلع الكبير وكنقارنوه مع جوج صغار. إلا لقينا جوج كبر من واحد دونك اون بو تراسي. دونك نشوفو تروازيام كا. دونك شكون هو الكبير؟ دونك في هاد الأضلاع شكون هو الضلع الكبير؟ دونك الضلع الكبير هو هذا. دونك غادي نجمعو الصغار ونقارنوهم مع الكبير. دونك غادي نجمعو AC بلوس BC est égal à 3,5 plus 5 est égal à 8,5 donc inférieur à AB. إذا الشرط لم يتحقق. جوج جمعناهم صدقوا صغر من واحد اللي كيساوي 9.5 سنتيمتر. وبالتالي l'inégalité triangulaire إذا المتفاوتة triangulaire المتفاوتة المثلثية n'est pas vérifiée لم تتحقق. وبالتالي donc n'est pas نسيت هنا vérifié n'est pas vérifié donc on ne peut pas tracer le triangle في هاد لو كا هذا. إذا عطاونا 3 كا différents donc on ne peut pas tracer le triangle
في هاد لوكا هذا. دونك هذا هو الإجابة على هاد ليكزيرسيس. دونك متى نستطيع رسم لو تريونغل؟ إلا تحققت لينيغاليتي تريونغولار. هادشي غادي نشوفوه بالتفاصيل في لي زيكزيرسيس. إذا وقتاش هما قالك est-ce qu'on peut est-ce qu'il est possible de tracer un triangle ويعطيك 3 ديال لي لونغور، عرف بأن خصك تستحضر لينيغاليتي تريونغولار. On considère les 3 figures ci-contre. إذا هنا عندنا 3 ديال لي فيغور. Sur quelle figure la droite delta est-elle un axe de symétrie؟ إذا في أي حالة هاد لا droite delta هي عبارة عن، دونك لا droite delta هي عبارة عن محور تماثل. دونك نشوفو، دونك عندنا هنايا بالنسبة لا بروميير فيغور لا. علاش؟ لأن لا ديستونس من هنا لهنا إيت انفيريور ديال هاد لا ديستونس من هنا لهنا. علاش؟ كاينه لا ديستونس بين هاد، ولكن لا سيميتري نتاع بي هي خصها تكون لهاد الجهه، لان خصنا لا بيربونديكولاريتي. مكايناش لا بيربونديكولاريتي. اختل الشرط هنا وهنا اختل الشرط اخر. دونك لا كونديسيون هنايا هو لا ديستونس انتر ا اي بي بارابور ا دلتا. هنايا بالنسبه لدلتا خصو يكون بيربونديكولار ا بي، بينما هنا وي كلشي تحقق. عندنا لا بيربونديكولاريتي، عندنا لا ديستونس دو ا اي بي فير دلتا، وبالتالي on peut dire que delta est un axe de symétrie. Donc شكون هي la figure 3 جوابا على هاد la question. Dans ce cas on dit la droite delta est la médiatrice. إذن هذا هو مفهوم la médiatrice. La médiatrice d'un segment AB. Donc بالعربية واسط قطع. إذن وقتاش كنقولو عندنا دلتا ان اكس دو ان اون ميدياتريس؟ فاش كتكون عندنا لا سيميتري ديال ا بارابور ا بي، دو ا اي بي بارابور ا دلتا. دونك لا بروميير كيسيون هنايا كونستروير لا ميدياتريس دلتا دو ا بي، بلاسي ان بوين ام سور دلتا puis comparer MA à MB. دونك غادي نديرو هادشي في واحد الورقة مستقلة. دونك غادي نرسمو ان سيغمون AB. دونك on va tracer un segment AB، واحد القطعة AB. دونك شنو هي دابا، شنو قلنا؟ دونك خصنا نفهمو كيفاش نرسمو دونك عندنا A B. خصنا نعرفو كيفاش نرسمو الواسط لا ميدياتريس. دونك pour tracer la médiatrice qu'est-ce qu'on doit faire؟ دونك كناخدو البركار وكنحددو لو ميليو نتاع A B. دونك ضروري لو ميليو نتاع لو سيغمون A B. دونك لو سيغمون A B. دونك هذا هو. دونك لو ميليو كنحددو بهاد لا ميثود هادي. دونك هذا هو لو ميليو. ثم كناخدو اما كنرسمو ديريكت، كاين كنرسمو هادي ديريكت، اولا كنجيبو لكار اي اون تراس لا بيربونديكولار. سي لا ميم شوز. دابا غير بغينا حنا نستعملو لكار باش نثبتو بان لا ميدياتريس باس est une droite perpendiculaire à la droite AB ولا au segment AB. دونك هنايا شنو من خلال هادشي رسمنا لا بيربونديكولاريتي ورسمنا لو ميليو نتاع لو سيغمون AB. دونك هادي هي لا ميدياتريس، لا ميثود pour tracer. دونك هنا placer un point M sur D. دونك هنايا نسميو هاد لا دروات اللي هي لا ميدياتريس غنسميوها دي، وغناخدو واحد لو بوين ام، هذا هو لو بوين ام سور دي، بوي كومباري ان ا. دونك هنايا قالوا لنا داكوغ هنا كومباري ام ا ام بي. دونك خصنا نقارنو ام ا مع ام بي. هنا غادي نستعملو لو كومبا.
دونك غادي نقارنو ام ا مع ام بي. دونك ام ا هادي ام بي. دونك هنا شنو كنقولو؟ دونك هنايا حركت البركة شوية. دونك ام ا ايت ايكال ا ام بي. اذا هنا شنو لقينا؟ لقينا بان ام ا ايت ايكال ا ام بي. اذا هاد لا ديستونس كتساوي هاد لا ديستونس. دابا غادي يعطيونا عاوتاني ان اوتر بوان. غادي يقولوا لنا خذ ان ديفيرون دو ام. غناخذ واحد لو بوان ام ولكن مختلف على ام سور دي اي كومباري. دونك غادي ناخذوه مثلا بعيد باش ما نتقالش بان خديناه تقريبا بحالو. هذا هو لو بوان ام اي اون فا كومباري اونتر ان ا اي ان. وغادي ناخذو عاوتاني البركار ونشوفو اسكو نو زافون لا ميم ديستونس. دونك هادي مع هادي ديما كيتحرك ليا. جو في ريفير دونك هكذا. فوالا دونك عندنا لا ميم ديستونس. سيتادير ان هاد لا ديستونس est égal à هاد لا ديستونس وهاد لا ديستونس est égal à هاد لا ديستونس وهاد لا ديستونس est égal à هاد لا ديستونس. دابا on va généraliser. هاد لا دروات دي اللي هي لا ميدراتريس chaque point qui appartient à cette droite il est donc à la même distance de A et B. كل نقطة خديناها كتكون متساوية المسافة عن A و B كيف ما بغينا. دونك هذا هو المفهوم. إذا دابا إلا بغينا نديرو الخلاصة بأن une médiatrice c'est quoi؟ إذا c'est un ensemble de points qui sont à la même distance ديال الأطراف نتاع لي زيكستريميتي نتاع لو سيغ. إلا جمعنا النقاط كاملين غنلقاوهم. إذا هذه هي لا دروات. حنا كنعرفو لا دروات إيت ان انسومبل دو بوان. أي نقطة خديناها كنلقاوها متساوية المسافة. دونك اون باس ا دوزيامون سوا ا بي ان سيغمون كونستروير دو بوان او اي اف ديستانكت. هنا خصنا ننشئو جوج ديال النقاط مختلفين تيل كو او ا ايت ايكال ا او بي اف ا ايت ايكال ا اف بي. إذا هنايا كيس كون فا كونستروير؟ اون فا كونستروير اون ميدياتريس. غادي ناخدو واحد لو سيغمون ا بي، واحد القطعة ا بي. دونك غادي نرسموها. السؤال نفرضو بأن هذا هو ديال لو سيغمون ا بي وخصنا نحددو ان بوان، واحد لو بوان بالبركار بيان سور. دونك ابارتير دونك نسميو عندنا ا اي بي. بغينا واحد لو بوان او تيل كو او ا ايت ايكال ا او بي. غنديرو فتحة البركار كيما بغينا ثم غادي نديرو التقاطع وغنلقاو ديك لو بوان بحال اللي كنشئو ان تريونغل ايزوسيل، بحال اللي كنشئو مثلث. اذا هذا هو لو بوان او. عاوتاني كناخدو الفتحة نتاع البركار وكنديروها في واحد لا ديستونس مختلفة على قبيله وغادي نحاولو ننشئو ابارتير ديال ا اي بي وغادي ننشئو لو بوان اف. دونك هذا لو بوان او وهذا لو بوان اف. دونك غادي نشوفو دابا شنو غادي يقولوا لينا. تراسي لا دروات او اف. دونك نرسمو لا دروات او اف. هذه هي لا دروات او اف. كو ريبريزونت او اف بور لو سيغمون ا بي. اذا شنو كتمثل هاد او اف؟ دونك كتمثل دونك سي اون ميدياتريس. دونك او اف est une médiatrice. علاش؟ لأن كتحقق لينا داكشي اللي شفنا قبيله، جوج نقاط متساوية المسافة عن لي زيكستريميتي دين دروات دان سيغمون. دونك سي اون ميدياتريس يعني واسط قطع. إذا هنا شنو كيعلمونا؟ كيعلمونا أننا إلا كانت عندنا اون دروات، هادي راه سي اون ريغل، إلا كانت عندنا اون دروات ميدياتريس جميع النقط متساوية المسافة عن أطراف القطعة،
وإذا كانت عندنا مجموعة من النقط متساوية القطاع متساوية المسافة عن أطراف القطاع، سي اون ميدياتريس. يعني إلا بغينا نديرو هنا جوج أسهم، ميدياتريس كتعني chaque point donc إلا قلنا دلتا médiatrice de delta est à la même distance de delta. إلا كانت عندنا une médiatrice كل بوان في دلتا تساوي المسافة عن، عاوتاني إلا كانوا عندنا مجموعة من لي بوان متساوية المسافة عن أ بي دونك سي اون ميدياتريس، يعني كيمكن نمشيو في هاد الاتجاه ونمشيو في هاد الاتجاه. هادي سي اون ريغل مازال غادي نفصلوها لاحقا. دونك هنايا إي ستادير إي أ لا ميم. دونك فوالا غادي ندوزو لا ميدياتريس دان تريونغل. دونك يعني شنو شفنا هنايا؟ شفنا لا ميدياتريس دان سيغمون. دابا غادي نمشيو نشوفو لا ميدياتريس دان تريونغل. سيتادير كوا اون ميدياتريس دان تريونغل؟ سيتادير اون ميدياتريس دان كوتي ديال التريونغل. الا كان عندنا ان كوتي واحد الضلع من المثلث وعندنا لا ميدياتريس نتاعو، اذا كديك لا ميدياتريس هي ديال الضلع، ولكن في نفس الوقت كنقولو سي اون ميدياتريس ديال لو تريونغل، ني بلوس ني موان. دونك غادي نمشيو نشوفو تراسي ان تريونغل ا بي سي. دونك نرسمو واحد المثلث ا بي سي. دونك نرسمو هنايا donc A, B, C. Donc هذا هو لو triangle ABC. construire delta 1 D1 la médiatrice de AB. إذا شنو هي لا ميدياتريس دو AB؟ يعني هذه هي هذا هو السيغمون AB وخصنا لا ميدياتريس. إذا لا ميدياتريس خصها تمر من لو ميليو نتاع أ بي وخصها تمر دين مانيير بيربونديكولير. دونك هنايا شكون الحل ديالنا؟ هو البركار. دونك البركار هو اللي غادي يحل لينا هادشي هذا. دونك غناخدو البركار، غنرسمو جوج ديال لي سيغمون، وحده للفوق وحده لتحت. دونك غادي نرسمو القوس الاول هنا والقوس الثاني هنا، ثم نحافظو على الفتحه نتاع البركار وغادي نرسمو تقاطع على اساس نحصلو على دونك فوالا. دونك هاد لا دروات اللي كتمر من هاد جوج لي بوين هي لا ميدياتريس. عندنا هنا لي ديستونس سون ايغال et donc هذه D1. donc D1 c'est une médiatrice de AB. donc دابا غادي نرسمو D2 la médiatrice de BC. donc la même chose غنفتحو البركار فتحة معينة، ثم غادي نحاولو نتراسيو donc نتراسيو واحد لا ميدياتريس qui passe par هاد les deux points. donc هادي D2. donc la question 3 soit O le point d'intersection des deux droites. donc هاد لو بوين هذا سميتو قالوا لينا خصنا نسميوه O، هو نقطة تقاطع لا ميدياتريس نتاع A B ولا ميدياتريس نتاع B C. montrer que OA est égal à OB est égal à OC. OA est égal à OB est égal à OC. إذا هنايا دابا كيفاش غادي نبينو هادشي؟ حنا شنو شفنا قبيله؟ شفنا بأن إلا كان عندنا واحد لو بوان كي أبارتيان à la médiatrice il
il est à la même distance de les extrémités ديال لو سيغمون اللي هو ميديريكتريس ديالو. دونك هنا الا بغينا نتكلموا شنو غنقولوا اون. دونك دابا لا ديمونستراسيون كيس كون on a D1 médiatrice, on a D1 médiatrice, on a D1 médiatrice de AB, il y a le segment AB. On a O appartient à D, O appartient à D1. إذن O كتنتمي ل D1. إذن شنو نقدروا نقولوا على OA et OB؟ Ils sont égaux. Donc OA est égal à OB. هذه غادي نسميوها ليغاليتي نيميرو 1. غادي نمشيو ل O بالنسبة ل BC، بالنسبة لهاد لو سيغمون. شنو عندنا عند D2؟ دونك on a عاوتاني، دونك on a D2 médiatrice de BC. Donc on a D2 médiatrice de BC. On a O appartient à D2. O كتنتمي ل D2. ها هي حيت هي التقاطع، مادام هي c'est une intersection entre D1 et D2 donc il appartient. Donc qu'est-ce qu'on شنو غادي نستنتجو؟ on va conclure que OB est égal à OC. هذه ليغاليتي 2. دونك شنو نقدروا نستنتجو من هاد لي زيغاليتي؟ هاد ليغاليتي وهاد ليغاليتي OA كتساوي OB و OB كتساوي OC. دونك كيس كون فا دير دو 1 et 2 يعني من جوج ديال المتساويات اون ديدوي غادي نستنتجو كو OA est égal à OB est égal à OC. هذه هي لا ديمونستراسيون. دونك هذا هو السؤال. OA est égal à OB est égal à OC. دونك انطلقنا من دي دوني معطيات، انطلقنا من واحد المفهوم شفناه قبل لحظات في لاكتيفيتي دو كو الا كان عندنا واحد لو بوين كينسمي لا ميدياتريس دونك لا ديستانس ديال داك لو بوين بالنسبه لي زيكستريميتي ديال لو سيغمون بحال. Donc, qu'est-ce qu'on va faire? D'abord, la question suivante. On déduit que O est un point de la médiatrice de AC. D'abord, السؤال هو خصنا نستنتجو بأن O كينتمي لا ميدياتريس ديال AC. Donc, غادي نستنتجو بأن O il appartient la médiatrice. علاش؟ لأن بما أن qu'est-ce qu'on va dire? Tant que ولا puisque شنو عندنا؟ عندنا OC est égal à OA. OC est égal à OA. إذن عندنا OC تساوي OA. Donc O appartient à la médiatrice de AC, du segment AC. لأن حنا شفنا قبل لحظات بأن كل بوان متساوي المسافة على لو سيغمون راه غادي ينتمي. إلا جبنا واحد لو بوان اخر متساوي المسافة راه غادي ينتمي لا ميدياتريس نتاع أسي واخا ما مرسوماش. وكذلك من بين الحوايج اللي نقدروا نستنتجو هذا هو السؤال اللي توقعت بأن أو إي لو سونتر ديال لو سيركل لي غايون تاعو هما OA, OB et OC, ils sont égaux. Donc voilà tout ce qui concerne la page. La prochaine fois, on va passer directement vers les exercices pour appliquer les règles de la médiatrice.